Асалому алейкум, тамошобинони азиз. Ток-шоуи «Печто би замонро» оғоз менамоя меҳмонони азиз ба студияи телевизиони «Симои мустақилиякум». Хуш омадед. Мавзӯе, ки имрӯз мо интихоб кардем, чунин унвон гирифтааст: «Касбу ҳунар беҳас симу зар аст». Инак омӯзиши касбу ҳунар, тарбияи мутахассисони баланд ихтисос, ҷалби занону духтарони ба хусус хонанишин ба ҳунар, соҳиб тахассус намудани занону духтарон, яке аз самтҳои асосии сиёсати давлатӣ аст. Дар паёми солонаи сарвари давлат, асосгузори сулҳу ваҳдати миллӣ, пешвои миллат муҳтарам Эмомали Раҳмон ба парлумони кишвар ба масъалаи дастгирии занону духтарон аҳамияти аввалин дараҷа дода шудааст. Таври сарвари давлат таъкид мекунанд, баланд бардоштани сатҳи маълумоту маърифат дар миёни занону духтарон шарти муҳимтарини беҳтар гардонидани дараҷаи зиндагӣ, коҳиши камбизоатӣ, ҳалли масъалаи шуғл ва рафъи бекорӣ мебошад. Бо қарори ҳукумати Тоҷикистон қабул гардидани стратегияи миллии фаъолгардонии нақши занон дар Ҷумҳурии Тоҷикистон барои солҳои 2011-2020 ҷиҳати таҳияву татбиқи як силсила санадҳои муҳими марбут ба беҳдошти вазъи иҷтимоиву иқтисодӣ ва маънавии занону бонувон заминаи воқеӣ гузошт. Яке аз чунин иқдомҳо ин роҳандозии лоиҳаи тақвияти таҳсилоти касби техникӣ ва омӯзиши Вазорати меҳнат, муҳоҷират ва шуғли аҳолӣ мебошад. Барномаи намунавии баробарии гендерӣ яке аз барномаҳоест, ки дар доираи лоиҳа амалӣ мегардад. Тавассути ин барнома 2230 нафар занону духтарон ба курсҳои омӯзишӣ аз рӯи касбҳои ғайрианъанавӣ ба омӯзиш фаро гирифта мешаванд. Барномаи мо низ имрӯз маҳз ба анаҳамин мавзӯъ бахшида мешавад. Ва инак пеш аз ҳама, муаллимаи азиз, ман бисёр мехостам, ки суҳбати студияи мо хуб бо шумо оғоз гирад. Ман хоҳиш мекунам дар бораи рафти амалишавии анаҳамин лоиҳае, ки дар боло сухан дар бораи он рафт, камтар ба мо маълумот медодед. Марҳамат. Саломат бошед. Лоиҳаи тақвияти таҳсилоти касби техникӣ ва омӯзиш, ки ҳамоҳангсози ин лоиҳа Вазорати меҳнат, муҳоҷират ва шуғли аҳолии Ҷумҳурии Тоҷикистон мебошад, пеш аз ҳама дар заминаи сиёсати гендерии пешгирифтаи ҳукумати Ҷумҳурии Тоҷикистон таҳия шудааст. Ва бояд ба қайд кунем, ки лоиҳаи мазкур, яъне лоиҳаи тақвияти таҳсилоти касби техникӣ ва омӯзиш дар байни ҳукумати Ҷумҳурии Тоҷикистон ва Бонки Осиёи Рушд ба имзо расидааст, ки онро парлумони кишвар соли 2016 моҳи марти соли 2016 ба имзо расонидааст. Ва чӣ тавре ки гуфтем, ки Вазорати меҳнат, муҳоҷират ва шуғли аҳолии Ҷумҳурии Тоҷикистон, ки ҳамоҳангсози лоиҳаи мазкур мебошад, ин лоиҳа яке дар ҷумҳурӣ яке аз лоиҳаҳои калонтарин мебошад ва ҳамзамон ин лоиҳа яке аз лоиҳаҳое ҳаст, ки таҳиякунандагони лоиҳаи мазкур аз сабаби он ки дар чор самти асосии ҳамин лоиҳа, ки ҷанбаҳои гендерӣ пурра ба инобат гирифта шудааст, сазовори ҷоизаи байналмилалӣ шуданд. Ва лоиҳаи мазкур аслан аз чор самти асосӣ, пеш аз ҳама як барои ворид кардани ислоҳот дар системаи таҳсилоти касби техникӣ ва омӯзиш таҳия шудааст. Яъне чор самти асосии он: якум, ин дар бораи таҳияи методологияи нав дар системаи таҳсилоти касби техникӣ ва омӯзиш, ва самти дуюми он дар бораи фароҳам овардани шароити мусои дар системаи таҳсилоти касби техникӣ ва омӯзиш, ва ҳамчунин дастрасии баробар ба зинаҳои таълим дар системаи мазкур. Ва ба самти чоруми он, ин тақвияти идоракунӣ, малакаҳои идоракунӣ ва роҳбарӣ дар системаи таҳсилоти техникӣ ва омӯзиш мебошад. Ва барномаи намунавии баробарии гендерӣ дар доираи лоиҳаи мазкур аслан дар самти сеюм, яъне самти дастрасии баробар ба зинаҳои таҳсил фаро гирифта шудааст, ки тибқи лоиҳаи мазкур, чӣ тавре ки шумо ибрози назар кардед, 2230 нафар духтарон бояд ки ба курсҳои мазкур, ба курсҳои ғайрианъанавӣ бояд ки фаро гирифта шаванд дар доираи ин лоиҳа. ва барои чӣ мо курсҳои ғайрианъанавӣ мегӯем? Аслан агар гирем, ки ин курсҳое, ки ихтисосҳое, ки ғайрианъанавӣ мегӯем, дар даврони шӯравӣ ино маъмул буданд, аз қабили ронанда, мутахассиси оид ба ронанда, мутахассиси кафширгар, дуредгар, заргар ва ғайру ҳоказо. Агар гирем, ин як касбҳои ихтисосҳои маъмулӣ будан. Раванди ҷаҳонишавӣ аст ва бояд он ихтисосҳоеро занону духтарон ва умуман аҳолӣ пеш гирад, ки он дар талаботи бозори меҳнатро тавонад, ки бо он ихтисосҳо
تامین کرده باشد. زیرا که در روند جهانی شوی هر روز یک اختصاصی نو به میون میاد. هر روز میدان بازار مهنت یک کسب و کارهای رو طلب میکند که موافق اون باید که کادرهای کارگری رو یا زمینه کادرهای کارگری رو تعیین باید کرد. و برای چی میخواهیم که در این لایحه برای چی میخواهد که بیشتر زنان و دختران به این اختصاص و زنان و دخترانی که از اوایله های نیازمند هستند به این اختصاص ها فرا گرفته شود. در برابر اون اختصاص هایی که ما میگیم که زنانه هستند، زنان از قبیل دوزندگی و پزندگی و دیگر اختصاص ها که خاص زنان حساب میکنیم، این اختصاص ها که غیر عنانوی است در بازار مهنت از یک طرف اگر که دایره طلبات مهنت دایره طلبات وسیع تر باشد، از جانب دیگر یعنی مزد معاش همین اختصاص ها یک اندازه بالاتر است که میتواند که زن وقتی که صاحب این اختصاص ها میشود در خودش و خانوادش یک زندگی ارزشمند رو برای اهل خانوادش یعنی بنیاد کند. و از این رو در دایره لایحه مذکور قبلا 5 تا لیسه هدفی بود که در این 5 لیسه از سبب اون که در خود لایحه 29 تا مؤسسه تعلیمی فرو گرفته شدند، لیکن در دایره برنامه نمونوی گندری همگی 5 لیسه بود. این لیسه کسبی تکنیکی ساختمانی در شهر دوشنبه و در شهر کلوب، در شهر خوجند لیسه پلی‌تکنیکی و در ناحیه وخش و ناحیه شهر نو لیسه های تکنیکی در اینجا بودند که این لیسه ها در منطقه یعنی باید که زنان و دختران رو فرو زنان و دخترانی جوانی نیاز به کسب آموزی داشته رو فرو می گرفتند. از سبب اون که این لایحه از سبب اون که تو یک اندازه یعنی رفت و آمدی دختران در این لیسه ها مشکل تر است، یعنی امکانیت های اونها رو هم به این نوبت گرفته در لیسه های مذکور خوابگاه های نمونوی که دارای شرایط همه طرفه که کفالت بی‌خطری زیست دختران رو تامین میکند تعمیر و ترمیم کرده شده با تمام تجهیزات های زمانوی تامین کرده می شود. و از این رو جوان دختران می توانند که از ناحیه های دیگر هم اومده در لیسه مذکور یعنی تحصیل کنند، کسب آموزند و در خوابگاه مذکور زندگانی کنند. و چون یک اندازه ما دیدیم که هر یک قدمی اول مشکلات خودش را ایجاد میکند و چون در قدم های اول دیدیم که یک اندازه مشکلات به وجود آمده ایستاده است، بنابراین ما در هماهنگ سازی با بانک آسیای رشد و رهبریت وزارت مهنت مهاجرت و شغل اهالی جمهوری تاجیکستان تصمیم گرفتیم که دیگر لیسه هایی که در لایحه مذکور هدفی هستند یعنی اونها را هم فرو بگیریم در به کسب آموزی جلب کردن زنان و دختران. باید قید کرد که در دایره لایحه مذکور در دایره برنامه نمونوی گندری یعنی اون کورسایی که یک ساله هستند، دو ساله هستند و همچنین کورسای کوتاه مدتی که 3 ماه هستند دختران فرو گرفته می شوند. و برتری این لایحه از چی عبارت است؟ یعنی این لایحه کدام امتیازها رو برای زنان میدهد؟ این در دوره این لایحه اولا در خوابگاه ها شرایط مساعد برای زنان دختران فراهم آورده می شود. دویم در خود لیسه های کسب آموزی استخوانه ها و سیمخانه های تعلیمی یعنی شرایطی که موافق طلبات روز باشد با تامین تجهیزات زمانوی تامین کرده می شود. و پهلوی دیگر این است که با دختران در حجم از 270 تا 300 سومونی یعنی در حجم 30 دلار که همون روزی که استیپندیای اونها رو میگذارن طبق اسعار ملی کورس بانکی با اینها یعنی استیپندیا جدا کرده می شود. و برای دخترانی که در کورس های کوتاه مدتی 3 ماه میخونن 3 ماه تحصیل و 3 ماهی که در اختیار کارفرما کار میکنند و برای دخترانی که در کورس های 1 ساله و 2 ساله میکنند تحصیل میکنند 6 ماه آخری تحصیل و 6 ماهی که در اختیار کارفرما کار میکنند همین مبلغ یعنی هر ماه به مبلغی از 270 تا 300 سومونی یعنی اونها استیپندیا میگیرند. و برتری دیگر در چی است که ختم کنندگان برنامه مذکور حداقل 50% اونها باید که با جای کار تامین کرده شود. از این رو طبق دستورالعملی که ما گروه گندری اون رو تهیه کردیم و با فرمان وزیر مهنت مهاجرت و شغل اهالی جمهوری تاجیکستان اون به
تصدیق کرده شده است، یعنی شرنومه چورجونیبه به میونی همون دختری که تحصیل میکند، لیسه و کارفرما و گروه اداره کنی لویه، یعنی شرنومه چورجونیبه به امضا رسانده میشود که یعنی کارفرما کفالت میتید که این دختران به جای کار تامین کرده میشوند. البته ما گفته نمیتونیم که اون دخترانی که همین 2230 نفر دختری که خط میکند، همه اینها متخصصی خوب میشوند، زیرا که خود کارفرما وقتی که تجهیزات های زمانوی را میخرد و یک بار به اختیار اون دختره که نو کورس تموم کرده است به اختیار وی دادندم استحاله میکند. از این رو گفتیم که کارفرما وقتی که در دوره تجربه آموزی در اختیار کارفرما تجربه میگذرانند، بهترین های اونها رو که حد اقل نه از 50% کم باشد، یعنی اونها رو به جای کار تامین میکند که این کفالتی از جانب کارفرما دادن میشد. و برتری چیز دیگر خوب که در این لایحه یک نمووری خوب است، در تاجیکستان یعنی همکاری مشترک بین لیسه ها و بین کارفرمایان راه اندازی کرده نشده است و یک قدم های اولین است، زیرا که از روی نقشه لیسه تموم میکند، خوانندگان رو تیار میکند و به میدان بازار مهنت حواله میکند، باقی تقدیر او را نمیپرسد که یعنی کادرهایی که این لیسه رو ختم کردن در کجا اونها کار میکنند. ولی این لایحه امکان میدهد که یعنی لیسه تواند که یعنی به تقدیر این بعدی کسب آموزان خود بهتره فهم نیست. بسیار خوب، بسیار عجایب و تشکر برای اینقدر یک شرحی مفصل و خیلی عجایب هم هست برای تقویت انمی سخنهای شما. معلمه اینجا یک نوار آماده شده است، من خواهش میکنم توجه خود رو به اکران روان کنید و نوار رو همراه تماشا میکنیم، سپس بعد رو ادامه میدیم. مرحمت. برنامه نمونوی برابری گندری یکی از برنامه است که در دایره لایحه عملی میگردد. توسط این برنامه 2230 نفر زنان و دختران به کورس‌های آموزشی از روی کسب‌های غیر انعنوی فرا گرفته میشوند. فرزانه ابرانزاده کسب آموزی مؤسسه دولتی تعلیمی لیسه کسبی تکنیکی شهری کلو بوده کفشرگر میباشد. فرزانه این کسب را به سبب انتخاب نکرده است. وقتی که من کودک بودم، در ایام کودکی من و پدرم بسیار اهمیت میدادم که کسب کفشرگری میکرد و من در دل من هوس پیدا شد که این کسب را انتخاب کنم و بعضی ها به من میگفتند که این کسب دشوار است، لیکن من به آنها اهمیت نمیدادم، چون که اگر آدم زحمت کشد، محنت کند، همه کسب را از خود میکند. لایحه تقویت تسهیلات کسبی تکنیکی و آموزشی وزارت مهنت مهاجرت و شغل اهالی جمهوری تاجیکستان در 23 شهر و ناحیه‌های جمهوری عملی می‌گردند. در جمهوری تاجیکستان 29 مؤسسه و در مقیاس ولایت سغد 9 مؤسسه تعلیمی از روی برنامه این لایحه فعالیت می‌برد. شهادت میرزایوا آموزگاری لیسه کسبی پل تکنیکی شهر خوجند می‌گوید که لیسه طول چند سال روی تعمیر را ندیده بود، محض با عملی نمودن این لایحه مؤسسه تعمیر و از نو برقرار کرده شده، شرایط خوب برای کسب آموزی زنان و دختران مهیا گردید. همیشه آینه هایی که دستشون کوتاه هستند، هنر ندارند و آینه هاشون رو تامین کرده نمیتوانند، همین خیلی که در اولین درجه اونها بسیار می آیند که با همین کسب ها، کسب های کفشرگری برق گاز، مانتور برقی، ماشینچی افتکران، شفیر راننده با کتگوری ایس هم مشغول شوند. اما می توانم با دیگر زن ها و دختر کویم آمده از همین کسب های غیر انعنوی شامل شوند. امینه تبارова از تشکیل شدنی مؤسسه دولتی تعلیمی لیسه کسبی تکنیکی ساختمانی شهری کلوب شد است، زیرا مسبب به ختم کورس کوتاه مدت این مؤسسه توانست زرگر شود. بعضی وقت همه شد که کار مشکل بوده، مشکلش در آن بود که چیزی را که ما می ساختیم وقتی که بدیل همون نزدیک نمی اومد محکول نمی شد، با اثر نو تکراران ساز کردن در کار بود. بعدیشش ما تحصیل من فهمیدم که این چیزا جان داشتن، تازگی رو میپرستن، بدیل یادم نزدیک. بعد از ختم برنامه برابری گندری وزارت مهنت مرا به کار تامین نمود.
Умида Хотамова 19 сола буда зодаи ноҳияи шаҳри Нав аст. Ӯ баъд аз хабардор шудан аз фаъолияти лицеи касби техникии ноҳияи шаҳри Нав ба ин муассиса дохил шуда касби барқчигиро интихоб намудааст. Ин интихоби Умида мақсаднок аст. Дар хонаи мо мардак нест. Ман худам ози разведка часпонда, викулчатро мечаспонам ва учорчикоро худам соз мекунам. Ва бо ҳамон душвори ҳам омӯхтаму, не ки ҳамин разведка часпонӣ хеле кори шавқовар аст. Имконият барои касбу ҳунаромӯзии занону духтарон фароҳам аст. Аз ҷумла то имрӯз тақрибан 1000 нафар занону духтарон аз курсҳои омӯзишии барномаи намунавии баробарии гендерӣ баҳравар шуда соҳиб касб мешаванд. Ам хеле касбу боҳар надоштам ки бепул ҳаст. Ам хай ман дар зиндагӣ хундагӣ нестам. Омадан хай камтар навистан ва хондан да мушкил шуд, баъд рафта-рафта ёд гирифтам ҳамаш соз шуд. Лоиҳаи мазкур бо дастгирии молиявӣ дар асоси созишномаи байни Ҳукумати Ҷумҳурии Тоҷикистон ва Бонки Осиёгии Рушд роҳандозӣ мешавад. Барои амалӣ гардонидани барномаҳои лоиҳа барои 29 муассисаи касб омӯзии ҷумҳурӣ 32 миллион доллар маблағ ҷудо карда шудааст. Тавассути ин навор аз қиссаи пешрафти якчанд нафар бонувон мо огоҳ гардидем. Алҳол дар студияи мо низ духтаракону занон иштирок мекунанд, ки анамин гуна касбҳои ғайрианъанавиро ихтиёр карданд, интихоб карданд. Чӣ зарурат буд, ки шумо ҳамин касби ғайрианъанавиро ихтиёр кардед? Шумо кадом гуфтед касбе интихоб кардед? Монтёри барқӣ. Монтёри барқӣ. Бисёр як касби хубам ҳаст. Барои чӣ ҳамин касбро шумо интихоб кардед? Ба шумо гуфтанд, ки масалан ин касби мардона аст. این کارو اجرا نکن. نه سر اول گفتن این کسبی مردانه است. اولش اینکه من از خردی این منچوری برقی شوق داشتم. میخواستم که کمی باشد به خودم یاد گیرم و به خونه بیکار مونم با همون سر کار کنم. برای همین در لیسه کسبی ساختمانی شهر خوجند فهمیدم که لایحه هست که غیر عنانوی در آنجا کورسوی سه ماهه هست. با اختصاصی منتیوری برقی قفشگی گزو برق دوریدگر و من از همین استفاده برده من به منتیوری برقی حجت های سپردم و در آنجا سه ماه تحصیل کردم و بعد از سه ماه دیگر من در سخ قنادی کارفرما کارفعالیت کرده استودم کمی باشدم و خودم رو اکنون چی کنم خوب بود میکنم که از کسب انتخاب کردیم خوب شایمان نیستید برعکس بله خوب پای این کسب آموخته خود بله. اولکه شما امروز یک زندگی خود رو پیش میبرید یک برده اینان خود رو برای مستقلانه یافته استاده بله. بسیار خوب عجایب شما چی؟ چی ضرورت بود مرحمت؟ شما کدام کسب غیر عنعنوی رو انتخاب کرده؟ خشتین دیوارزن رو به حواس کرده به آنجا درمدم در آنجا تحصیل میکنم خب تحصیل کرده استاده اید این زمان حالا ختم نکردید نگاه کنید به این قدر یک بار از جایتون خیزید با جزسه نازکش نگاه نکرده این قدر یک کسبی خیلی یک چی گویم جسورانه همین کسب رو انتخاب کردن من با شما البته موفقیت میخوام و باوری دارم که دیوارها رو مثل خودتون علی میخل راست و زیبا خشت رو میچینید و دیوار رو خوب بالا میبردارید تشکر سلامت باشید مرحمت شما چه من دوریدگر رو کسبی دوریدگر رو انتخاب کرده خب و بعد ختم با کار خود تامین شدم در کارخانه غیر دولتی کار کرده فعالیت کرده استودم و از کسبی خودم انتخاب کردیم پشیمان نیستم چون که مشکل نبود برای شما آموزش همین کسب سر اول مشکل بود هر یک کار با سری خود مشکل تر میشه و بعد از اون آموختنم بسیار مشکل نیست از برعکس شوق‌آور شده گیست با جای کار هم علاقه تامین شده عجایب بسیار خوب تشکر من باوری دارم که البته شما نیز خوب از کسب انتخاب کرده خود پشیمان نیستید مشکلی ها را پس سر نمودید و امروز مرحمت دام دید نه پشیمان نیستم خوب کدام کسب غیر عنعنوی را انتخاب کردید؟ کفشری کفشرگر نه کفشرگر کفشرگر کار کرده استودید؟ نه روی چه همین کسب رو انتخاب کردید شما؟ با شما میگفتند که مثلا این کسب مردانه است. چرا این کسب رو انتخاب میکنی؟ آموزش همین کسب برای شما مشکل نبود در آغاز؟ نه مشکل نبود. خب.
شوهرتون هم کار میکنه؟ نه. شما همراه یک کسب رو انتخاب کردید. اکنون اویلوی شما کار خود رو پیش میبرید. نه. نزد شوهری خودتون استاده بی خواتر. میتونید که در نزدتون. ماهیت و مهمیتی ان همین خب کسب های غیر عنعنوی رو مثلا اون زنهایی که از خود کرده استادن شما در چی میبینید؟ وقتی که در اینجا دختران برآمد کردند من بار دیگر نظر به آن انداختم که امروز دختران ما، زنان ما، مادران ما در هر جبهه، در هر راه می توانند که به یک موفقیت نائل گردند و خاصتا چه خیلی که ما نغز می دانیم امروز سیاست دولتی جمهوری تاجیکستان این اون که سرور دولت، پیشوای ملت، اساسگذار صلح و وحدت ملی، پرزیدنت جمهوری تاجیکستان در پیام های خود، در ملاقات های خود به همین زنان و دختران اعتماد و اعتقاد بسیار زیاد دارند، تکیه میکنند و میگویند که امروز زنان و دختران ما باید که صاحب کسب باشند و حتی برای آنها در بانک‌ها هم جدا کردن جای های کاری در جای هایی که مردان کار میکنند بیشتر میگویند که بیایید ما این کارها را به زنان دهیم و مردها در اون کارهای باسم مشکل تر روند. من گفتند که دفعه گذشته اگر دریا داشته باشیم بیایید آن همین زنها روند در راغون هم کار کنند بگذار که آنها یک معاش و مبلغ های زیاد داشته باشند. اما این با آن خاطر است که امروز اگر زنان صاحب کسب باشند، صاحب هنر باشند، آنها می توانند که هم زندگی خود را پیش برند، هم در راه مشکلات زندگی خود را حل کنند و هم چه خیلی که معلمه در اینجا معرفت شاکرونه گپ زدند، گفتند که این چیز برای تاجیکستان نو نیست، زیرا که طول دوره های صاحب استقلالی کشور تا صاحب استقلالی کشور در دوره شوروی هم این کسب هایی که امروز ما غیر عنعنوی میگوییم یا کسب های مردانه میگوییم اون را زنان هم اجرا میکردند. از حساب زنان مکانیک زعتران بودند، از حساب زنان تراکتوریست ها بودند، از حساب زنان کایهان نورد هم بودند. ما میدونیم که با کایهان پرواز کردند. در دوره جنگ بزرگ وطنی زنان بودند که آنها توسط льотчик шуда кор кардаги буда на ихтиёж доштан яъне ки мо корҳоро ба занонои мардона ҷудо карда наметавонем мо имрӯз ҳар як нафар бояд ба он кӯшиш кунем ки мо соҳиб касбу соҳиб ҳунар бошем ва дар зиндагӣ баробарӣ мана чӣ хеле ки мегӯем баробарӣ яке аз ҳадафҳои баробарии гендерӣ ҳам ҳамин аст вақте ки агар мо зану мардҳо як касбукори як хела дошта бошем ва дар зиндагӣ ба کامیابی ها اگر ما نایل گردیم با زندگی ما بهتر شود. من دخترک در اینجا گفتن که ما پهلوی شوهرم با شوهرم یک جای کار میکنیم. من بسیار افتخار کردم. برای چی؟ وقتی که این کس با شوهرشون در یک جا کار میکنن در اویله اینها بسیار مسئله و حل خود میابد. یعنی که باوری یک دیگر اینها بزیاد میشود، مهر و محبت اینها زیاد میشود و خاصتا من بسیار میخواستم بگویم که اگر زنان صاحبی همین گونه کسب های مردانه باشن این برای جامعه و جمعیت منفعت خیلی زیاد دارد. چرا؟ برای اینکه در اویله ما پسران تربیه میبنه و امروز ما میبینیم که پسران ما هم نه همه پسران ما کسب و هنر دارن. وقتی که در شعور مادر، وقتی که در وجود مادر انه همین گونه یک مهر و محبت به چنین کسب ها میشود، اون پسری که در همین اویله تولید میابد و در همون اون پسری که در همین اویله تربیه میابد علاقه در وجود وی یک هنر، یک کسب، یک مهارت پیدا میشود که روی خود، زندگی خود را یافته میتواند. تشکر، سلامت باشید. خب مرحمت، ایلو بکنید مرحمت. امروز توجهی به وسته رهبری دولت محترم امام علی رحمان درون است که یعنی در چگونه زمینه های مساعد فراهم بیارند که رشد فعالیت صاحب کاری زنان تقویت داده شود و این اختصاص هایی که کفشرگر است، ساختمانچی است، یعنی اون اختصاص هایی که غیر عنعنوی است اگر باشدن در سمت ساختمان احیان یک دو نفر زنی صاحب کار است و باوری دارم که اون گرانت های پرزیدنتی که هم با کمیته کار با زنان و اویله نزد حکومت جمهوری تاجیکستان، هم با کمیته جوانان و ورزشی نزد حکومت جمهوری تاجیکستان و گرانت های رئیسانی ولایت ها و ایده از شهر نویه ها است، اگر دختران ما با موفقیت کورس ها را ختم کنند در همون سمت خودشان فعالیتشان خوب کنند
اولین من باوری کامل قطعی گفتم میتوانم که اولین برندگان گرانت های پریزیدنتی و گرانت های رئیس های نوعیه میشود. برای که این چیزهایی که نوآور است، اختصاص های نوآور است، اینا میتوانند به این چیز موفق شوند و در رشدی تاجیکستان عزیز سهم ارزشمند خودشون گذارند. البته البته تشکر. تشکر، سلامت باشید. و الحال من میخواستم صحبت رو با کارفرمایان ادامه داده باشم. اینجا در برنامه ما هستن اون نفرانی که خب امروز مثلا در کارگاه اونها ان همین دخترکان و کار هم کرده ایستادن، فعالیت خود رو ادامه داده ایستادن. مثلا وقتی که به کارگاه شما یک نفر دخترک یا اینکه زن جنسی لطیف میگویم اومد گفت که مرا به کار قبول کنید، من ان همین اختصاص یا کسب غیر عنعنوی دارم، شما پیش از همه چه خل او رو قبول میکنید و چه خل به همین انتخاب کسبی و شما نگاه میکنید، باور میکنید که از عهده مثلا همون کسبی انتخاب کرده خودش میبراید کاری خود رو به سامان رسانده میتواند؟ اولین بار باور نکدم، بعد وقتی که با کار فرموده قبول کردم ها بینم از دستش میبیاد میتوند همین با کارهای مونده هم بسیار جاهای نازکیش هست اکون میتوند کار که میتوند. شما دوریدگران رو به فکرم هم به کار دوریدگر. دوریدگر. یعنی از عهده سپوریش ها وزیفه هایی که شما کاری که میفرمایید برامده ایستاده. برامده ایستاده هم. اکنون باور کرده؟ البته. تشکر. تشکر. سلامت باشید. شما چی مرحمت؟ شما چی؟ خب کدام اختصاص غیر عنعنوی رو به کارگاه خود به کار قبول میکنید؟ الکتریک، برقچی، منطوری برقی رو بکار قبول میکنید؟ خب از خوندن برق قبول میکنید، از خوندستیم. خب اینها امروز نظریوی خونده استادن، عملا علاقه تجربه رو شاید در همون کارگاه شما هم گذشته استاده باشند و من باوری دارم که از حساب همون تجربه آموزان، همین دانشجویان، شما باز کارگران آینده رو قبول هم میکنید. خب تشکر. برای دخترکان آموزاندن کسب های غیر عنعنوی برای شمایان استادان مشکل نبود؟ مشکل نیست؟ باور کنید که اول ما همه خیلی میکردم که اصلا مشکل تر گفته. وقتی که ما همه درسی آموزشی سر کردیم بیاد هم شاخوار میگذارده درس. دخترها باید حرکت میکنن که درس های چخور هم. چون که اختصاص غیر عنعنوی که هر بعضی نازکاش نفهمه. همه خیلی سوال میتین، همه خیلی سوال جواب بسیار میشد. باور کنید به هر دم شاخوار میگذارد درس ها. خیال من این جدا آسان تر چیم از پسر بچه که آموختن دختر بچه ها زن ها که همین درس های گذراندن آسان تر خیالم، چون که سوال جواب بسیارتر میشده برای همون شاخوار میگذارد که درس ها. برای خودی من هم شاخوار میگذارد. دختر ها اینقدر حواس دارن، میر محبت دارن، یک کس به میخوان. برای همه اصولم یک خرسک میزنیم که بخواه استاد ها زیاد باشد. خب تشکر. خب فرصتی همین راه اندازی همین لایحه معلمه از این پیشتر هم مثلا دخترکان برای از خود نموندن همین کسب و هنری غیر عنعنوی توجه ظاهر میکردن؟ بله بله، دخترکان بودن که گروه های چلونگری افتومبیل رون نانده با میخوندن، اما وهو یکه بودن. همین خیلی دخترکان بودن که بین 25-27 نفر پسر بچه و یک نفر دختر، اما ماست همین لوحیه کدی دختر و زن ها خیلی بسیار می اومدگی شدن. من گفتنی هستم که همین لوحیه نه فقط کورس های کوتاه مدت آموزشی یا که فقط هنر آموزی به زن ها، بلکه با معلمان هم سیمینار های آموزشی می گذارونن که یک صلاحیت معلمه وسیع می گردن، جهان بینی وسیع می گردن. حاضر اگر همین لیسه کسب پلی‌تکنیک شهر خوجا این یکی از لیسه های هدفی می باشن، یک چند نفر استادان ما در سیمینار های آموزشی بوده جهان بینی خود را وسیع کرده اومدن، اونها تجربه خود را بین لیسه ها آزمون ها گذرانیده شده است. بنابر همین این لایحه یکی از لایحه های بهترین ما می حسابم، نه فقط تعمیر، نه فقط آموزش کسب، این برای معلمان، برای استادان هم یک جهان، یک جهان تاثیرات کلون بخشی. بنابر همین ما از این لایحه خیلی مندار هستیم. تشکر. سلامت باشید. برای همین زنان و دختران به خاطر اون که باز هم بیشتر مثلا جلب شوند، کسب آموزند، خب همه شرایط و امکانات ها فراهم است؟ بله. حاضر همین رو قطع کردنی هستم که در تطبیق لایحه برنامه نمونوی برابری گندری که امروز ما در اطراف اون صحبت داریم، در ولایت سوخت یکی از شما از در مقیاس جمهوری هم گویم شماره خیلی زیاد دختران یعنی به کسب و آموزش جلب کرده استودن و باید
همین را قید کرد که از طرف گروه اداره کنی لایحه وزارت مهنت مهاجرت شغل اهالی جمهوری تاجیکستان با دستگیری به واسطه خود وزارت مهنت در حاضر مؤسسه های تعلیمی تمام شرایط های مساعد فراهم آورده شده است. امروز قریب که تمام بناهای تعلیمی از تعمیر و ترمیم برآورده شدند، خوابگاه های آنها از تعمیر و ترمیم هم برآورده شدند، اسباب های زمانوی هم علاقه قریب تجهیزات آورده نصب کرده شده است و باز از طرف مرکز ذخیره منطقوی گروه اداره کنی لایحه که هماهنگساز آن میباشم در یک جایی با آموزگاران ما امروز در بین اهالی بسیار کارهای زیاد برده ایستاده ایم که هدف اساسی ما باید که درست تمام مقصد لایحه خود برده فهمانده تونیم که مقصد ما پیش از همه صاحب کسب صاحب هنر نمودن زنان و دختران با جای کار تامین کردن آنها و این و با این وسیله یعنی بهتر کردن سطح زندگی آنها میباشد و امروز واقعا هم تمام شرایط هست و فقط که همین است که ما باید که همون بعضی تصورات بود که در دوره اول که مثلا چخیل زن کفشرگر می شود، چخیل زن برقچی می شود، چخیل زن دوریتگر می شود، واقعا هم اول ما خودم هم در کمیته کربوزنو فعالیت هم کرده باشم، برای من کمتر اول همین غیر عنانوی می نمود، لیکن وقتی که من واقعا هم در جوی های کاری امروز می بینم که زن ها می روان در مثال همچون دوریتگر کار کرده سودان، یا اینکه همون کفشرگر وقتی که همون کاری خودش اجرا میکنن ما میریم در عملیه میبینیم، یا اینکه برقچی امروز در خونه کار کرده سوداست که این همش با چشم خودت وقتی میبینی باور میکنی که واقعا هم یعنی که باید که همون زن همون شخصی که میخواد باید به همین چیز باور کند و همین مو هدف امروزه ما هم همین است که ما باید که هرچی بیشتر زنان و دختران رو تو جلب کرده تونیم، برای اینکه شرایط ها هست، امروز کورسای ما یک ساله داریم دو ساله، در کورسای یک ساله دو ساله دخترامو ختم خونده ایستادن به غیر از کورسای سه ماه، برای همین مهلت سه ماه هست و از طرف گروه اداره کنی لایحه باشد در پرداخت ادرارپولی دختری هم قریب که یگان مشکلات نیست، بعد اون که میخونن ختم میکنن سری وقت یعنی که ادرارپولی خود رو میگیرن و آموزگاران هم امروز با یک معاش ارزنده تامین کرده میشن و از ما فقط که همین جلب کردن خوندن اومده صاحب کسب شده با جای کار تامین شده. بسیار خوب و بوجوی اصلا مهمش بعد ختم علاقه بوجوی کاری دائمی هم تامین میشوند، این اصلا چیزی مهم و اساسی هم هست و واقعا هم جلب میکند، هواسمند هستند که آموزن. باز در آینده کدام کارها رو به سامان رسانیدنی هست؟ شاید باز یکون اختصاص های نوی غیر انانوی رو راه اندازی می نماید. واقعا هم که در همون دستور عملی خودی برنامه نمونوی برابری گندری و در دستور عملی تطبیق لایحه در دوره اول همگی 12 کسب و اختصاص معین کرده شده بود و ما امروز واقعا هم دیدیم که در مثال بازاری مهنت کسب و اختصاص های هستند که باز بزرگی هستند، مثال زنبوری اصل پرور بود، با بعضی کسب و اختصاص های دیگر زرگر بود، دیگر چیزها بود. ما وقتی که طلبات اهالی را دیدیم که زنها زنان دختران به این کسب نیاز دارند و در مؤسسه های تعلیمی ما امروز شرایط مساعد برای آموزش این کسب و هنر هست، آموزگاران صاحب کسب صاحب تجربه داریم، ما تغییرات وارد کردیم با روزیگی بانک آسیوگی رشد بود و با دستور به واسطه وزارت مهنت مهاجرت شغل اولی با کسب های نو ما میتونیم که وارد کنیم، فقط که طلبات باید که از طرف کسب آموز باشد. یک چیز دیگر رو باید به این نوبت گرفت که امروز اگر که نتوانند که در جای های کاری مثلا دائمی هم که کار کرده باشند، لیکن همچون صاحب کار انفرادی میتواند و فعالیت کند، اگر حتی به تربیه کودکانش و اهل خانواده هم که مشغول باشد و میتواند که فرمایش های که از جانب حق همسایه یا خیش تبر میگیرد هم در خانه نشسته همون کار اجرا میکند، هم یک مزدی خوبی به دست میبرد و بینید که امروز خرد و کلان جمهوری یک یا دو تلفن موبیلی در دست خودش دارد و یکی از اختصاص های دیگری هست که استای تلفن موبیلی که اینها هم حتی در همون خونه هم شده میتواند که هم مزدش گیرد هم به تربیه اهل اویلش مشغول شود، یعنی هم رسالت زنانش اجرا کند مردریش و همچون یک رسالتی که در پهلوی شوهرش استوده یک درآمد الوگی به اویلش ورید میکند و واقعا زندگی ارزشمند رو برای اهل خانوادش تامین میکند و چیزی
دیگر این است که امروز روند مهاجرت مهنتی هم یکی از روندهای جهانی شوی است و ما گفته نمیتونیم که مثلا مردمی بیکار یا مردمی قشاق مخصوصا برای مهاجرت مهنتی میروند. حتی بینید که از دولت های ابرقدرت هم و دیگر دولت های خرد رفته مهاجرت مهنتی میکنند و امروز در روند مهاجرت مهنتی زنان که شامل شده استودن وقتی که او اختصاص قطع می رود علاکه و در اونجا فریفته یکون کسی دیگر نمی شود، همچون یک متخصص می رود و متخصص خواه نخواه در کجای باشد و کار خودش می یابد. و چیزی دیگر رو باید قید کنیم که همین برتری این لایحه بود در چیز است که یعنی اون شهادت نامه هایی که تهیه میکنند، اون شهادت نامه و سرتیفیکات هایی که بعداً میتیان که عین حال استاندارد ها در جریان کار کرده است و وقتی که این تصدیق میشود یعنی این شهادت نامه و سرتیفیکات ها در اساس استاندارد های اروپا گرفته شده است که یعنی مهاجری مهنتی هم که رفتن اون سرتیفیکات و شهادت نامه ای که با خود میگیرند اعتبار خودش در اونجا هم پیدا کرده. بسیار خوب، بسیار خوب، تشکر. از نگاه شما چی معلمه همین خوب آموزشی یا از خود نمودنی کسب و کاری غیر عنانوی برای زن مادر باز چی میدهد؟ بندش شما مرحمت. تشکر زیاد. در حقیقت امروز مسئله که در اینجا مطرح گردیده استاده است خیلی مسئله مهم است و مسئله بوجوی کار تامین نمودنی زنان و دختران و به این وسیله کم نمودنی زنان مهاجر به خارج کشور که صفی آنها باید کم کرده شود سال از سال در مد نظر اولی سرور دولت پیشوای ملت اساسگذار صلح و وحدت ملی پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام علی رحمان و رئیس ولایت سوخت محترم رجب احمدزاده قرار دارد و ریاست کار با زنان و آیله ولایت نیز جهت چاره‌جویی نمودن در این سمت فعالیت خود را به راه مانده است و باید قید نمایم که همه ساله از جانب اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت گرانت های پرزیدنتی در حجم از 10 تا 40 هزار سامانی به زنان هنرمند داده می شود و در این زمینه همه ساله از جانب رئیس ولایت نیز گرانت ها به زنان هنرمند و ایجادکار داده می شود که شماره این گرانت ها سال از سال زیاد کرده شده استاده است و سال جاری نیز به 60 نفر زنانی هنرمندی شهر و ناحیه های ولایت سوخت گرانت های رئیس ولایت در حجم 420 هزار سامانی سپاریده شد که همه این زنان در نوبت خود در آینده برای تطبیق لایحه خود از 10 نفر تا 20 نفر زنان را به کسب و آموزش هنرهای ملی فرا گرفته می شود. و باید قید نمایم که در شماره گیرندگانی گرانت های سال 2018 و 19 بودند آن زن هایی که با هنری غیر عنانوی چه خیلی که در اینجا قید نمودند بودند آن شماره زن ها به مثال صندوق ساز بودند، آهنگر، گهوار ساز، روباب ساز، دوریدگر همین نفر اشخاصان بودند و حال و فعالیت خود را براه مانده به دیگر زنان خانشی نیز آموزاینده استادند و باید همین را قید نمایم که سال از سال توجه به هنر آموزی و احیای هنرهای ملی زیاد شده استاده است و در این روند در همه شهر و ناحیه ها مرکزهای تعلیمی استحصالی فعالیت نموده استادند که شماره این مرکزها به 311 عدد رسیده است و در این مرکزها زیاده از 1000 نفر هنرمندانی کسب و کاری گوناگون داشته به زیاده از 7800 نفر شاگردان زنان و دختران خانشین نازکی‌های هنرهای ملی امون را آموزاینده استادند. و ریاست کار با زنان و آیله ولایت در نوبت خود جهت دستگیری نمودن زنان جهت بکار و شغل فرا گرفتن آنها همه روزه فعالیتش را براه مانده است و من گمان میکنم که زنی با معرفت، زنی که هنر دارد در دست نمیگذارد که آیلش خور گشته باشد، نمیگذارد که صدی راهش یگانچی شده باشد.
و گذشته از این وقتی که زن از جهت اقتصادی مثلا آزادتر است و حصه ارزنده خود را توسط همین کسب و کار خودش گذاشته میتواند بهره غنی نمودن بودجه اویله خود و علاکه اویله به فکر من اویله باز مستحکم تر هم میشه و طوری از آغاز برنامه معلمه هم اینجا گفتن گفته استادیم و یاردمچی بیمالولی مثلا همون شوهرش هم میشود و از کسی وابسته هم شده نمیتواند فرزندان بهره یاب میگردن در مجموع خب وضعیت اجتماعی همون اویله باز رو به بهبودی میارد اویله ها مستحکم تر میشوند فکرم من باوری کامل دارم که بعدی تماشای برنامه مذکور شماره زنان و دختران که بیشغل هستند و میخواهند کسبی به خود به دل نزدیکشان را صاحب شده باشند مراجعه میکنند و ما آماده هستیم که برای دادن گرانت ها برای فعالیت زن هایی که این کورس ها را ختم نموده اند آماده هستیم که دستگیری نماییم. معلومه شما خودتون هم همین کسبی غیر عنعنوی را دارید و امروز این دخترکان را آموزانده استادیدن باز چه خیلی جلب کرده میتونید؟ من چکلی که زن باشم هم از ایام جوانی هم کسبی ساختمان را بسیار دوست میداشتم. شوهرم هم ساختمانچی بودن. ما در اویله تماما عذاب نمی کشیدیم برای تعمیر خونه چون که هر دویمون ساختمانچی بودیم. انکنون بعد از تمام کردن اینستیتوت ساختمانچی شده کار میکردن بسیار آدم ها من به سوال میدادن که برای چی معلم شما آموزگار نشدید و برای چی دوزنده نشدید اما من این کسب رو به نهایت دوست میداشتم این برای از جهت مبلغ هم کسبی فایده آور انکنون بعد از که من ما شامل گردیدیم به این وای چی لویه ها بسیار خرسند شدم که صفی دختران بسیار شدن به این کسب های غیر عنعنوی من اکنون من به چهار گروهی دوریدگرو درس میتیم یک گروه هاش ساختمانچی با همی خیلی ذوق و شوق کلون که هم اینها برای تعمیر کردن یاردم دادن با اسباب چیهای زمانوی تجهیزات های زمانوی تامین کردن بسیار رحمت های کلون من دخترک ها خورسند چاقو حوثی خودی اونها رو برای از خود نمودن یعنی این کسب خودتون هم حس کرده استاده خودم هم حس کرده استادم که من تنها نیل اکنون بسیار دخترهای ساختمانچی دوریدگرو صفحشون بسیار شدن تشکر باز چه خیلی دخترکان را جلب کرده میتونیم البته که کسب داشتن این خیلی خوب هست هر یکی ما اگر که کسبی یکی از کسبانی دوست داشته خود را داشته باشیم ما از این فخر کرده میتونیم امروز زنها خیلی زیاد گفتیم معلمه خیلی زیاد شدند که کسبای مردانه را یعنی انتخاب کرده استادند میتونند همه همون دخترایی که همین کسب را در دل خود هوسش را دارند آمده وای کنند میتوانند که آمده کسب آموزند در زندگی خودشون هم لازم میشود عینی حال ما هم تحصیل کرده استاده ایم ما هم میتوانیم که در زندگی خود به مردهای خود به اویله خود یعنی که کمی هم باشد یاری رسانیم بسیار خوب آفرین مرحمت باز چی خیلی ما جلب کردنم و ممکن دخترکان از این طرف مرحمت خواهشی سخن گفتن داشته باشید ما شما رو میشنویم مرحمت خوب مرحمت با این کسب انتخاب کرده خود عینی حال آموخته استادید یا ختم کردید علاقه؟ آموخته استادید. خوب ادامه راه زندگی خود را چخل دیده استادید چی کار میکنید؟ البته در زندگی کار می آید. کدام اختصاص را انتخاب کردید؟ کدام اختصاص؟ کفشرگری را. من این کسب را آموختم یکان خیلی پشایمان نیست. در اویله به همین انتخاب شما چخل مناسبت کرده استادن؟ پدر، مادر، دیگر مثلا؟ خیش و تبر از اویونی اویله افتن این کسب مردان است من افتن حواس دارم به این کسب کده بکدم شما نگفتید که کسب مردانه و زنانش نیست و من یک تکلیف هم داشتم اینجا از خوردی وقتی که کودکانی فرزندانی خود را تربیه میکنیم ما نباید مثلا به دست دختر رختک به دست پسرچه ماشینچه دهیم بگذار آنها چیزی که میخواهند بازی کنند و از اینجاست که مثلا همون کسب ها هم حتی هواس شوق بیدار میشود و برای آموزش همین گونه کسب های غیر عنعنوی اون وقت مثلا حاجت به چی شکستن همون قالب ها نمیموند قالب علاقه خودش نیست میشود معلومه به اندیشه
میشمون. محترم کارشناسان برنامه، چه خیل ما باز زنان دخترکان رو حواسمند و جلب کرده میتونیم با آموزش همین کسبوی غیر انعنوی؟ من فکر میکنم که واقعا وقتی که با کسب و کار شغل ورزیدنی زنان رو ما امروز دیده ایستادیم، نه فقط زنان، دختران هم نشسته ایستادن. من فکر میکنم که همین لیسه های کسب تکنیکی باید تقویت بخشیده شود، یعنی که آنها دایره فعالیت آنها وسیع کرده شود و دستگیری شود. غیر آن، از آن که در اینجا نمایندگانی هستند که آنها صاحبکار هستند، برای اینکه همین دختران وقتی که کسب میاموزند با کار تامین کردن آنها حتما به نظر گرفته شود. و وقتی که در اینجا گلنارا خان گپ زدند، گفتند که رئیس ولایت سوخت، معاونی اولی مجلس ملی، مجلس عالی جمهوری تاجیکستان رجبای احمدزاده وقتی که همین گرانت ها را به دختران تقسیم میکردن، به زنان و دختران تقسیم میکردن، بار دیگر در همین جا تاکید کردن که امروز نه فقط که جوانان، دختران، زنان، نه فقط که جوانان، ما باید که تمام اهل جامعه که کسب دارن، هنر دارن، هنر آنها را تقویت بخشیم و در آینده همین گونه گرانت ها را به نفران دهیم که آنها از هنرهای دوردگری، کلالگری، از همین هنرها را هم، هنرهای قدیمی خود ما را هم روش دهند، رواج دهند. من وقتی که ما در خسیور دیدیم که دختران نشسته کندکاری میکردند، درهای زیبا میساختند، چقدر کندکاری های اونها را طریق تلویزیون هم تماشا کردیم که سرور دولت هم با اون بهای بلند دادند که در اونجا دخترها هنر میبرزیدند. همین گونه هنرها را ما بیشتر ترغیب و تشویق نماییم. و وقتی که همین برنامه شما را تماشا مردم تماشا میکنند، شهروندان تماشا میکنند، وقتی که ما با شهروندان و میخوریم، آنها عقیده های خود، اندیشه های خود را ابراز میدارند و میگویند که در همین برنامه وقتی که برآمد کردیتون، همین گونه اندیشه ها را شما پیشنهاد کردیتون، بسیار ما خوب شد که ما برای خودمان مصلحت های مفید گرفتیم. و من میخواستم به اهالی مراجعه کنم که آنها هم، به همین زن ها، مادران، دختران، که آنها هم برای با یک کسب، با یک هنر شغل ورزیدنی فرزندانشون، یعنی که آنها رو آموزانیدن، آنها هم خودشون باید که مساعدت کنند، سهم گذارند، وظیفه گذارند، وظیفه دار باشند. بله درست، تشکر، سلامت باشید، مرحمت باز. اندیشه های شما، پیشنهاد شما چطور مثلا صفی همین زنان و دختران را زیادتر کنیم بهره همین آموزش کسب و هنرهای غیر عنانوی؟ و اگر رفت و بعد این برنامه صفی آنها زیادتر شود، پس آنها به کجا مراجعه کنند؟ میگویند که در عرفیت که برای یک انسان 40 هنر کم است. شیخ سعدی میگوید که در پنجه سعی است کلید در روزی، شیر از کشش طفل ز پستان به در آید. وقتی که هر یک زن، وقتی که دخترو را به خانه‌دار شوی تیار میکنیم، در برابری اون رسالت زنانه که در خانواده وی باید اجرا کند، و اگر دو سه اختصاص برای خودش داشته باشد که اون اختصاص هایی که در طلبات بازار مهنت جوابگو بوده میتواند، و در خانه نه وقتی جنگ کنی میوبد، نه وقتی گپ و کلوچه کنی میوبد، یعنی درآمد اقتصادی را در ردیف شوهرش به خانه که وی میبیارد، این علاقه یک اندازه هم پیش روی پشخوری اویله ها رو میگیرد. و از جانب دیگر لایحه برای ترغیب زنان و دختران باز انا چوراندیشی های دیگر رو هم کرده است که این یعنی شرکت تشکیلات جمعیتی پیچصف همچون شرکت تشکیلات ترغیب کننده است در لایحه مذکور، که در سرتاسر کشور این نمایندگان این تشکیلات رفته راجع به مسئله مذکور در بین اهالی و پدر و مادران و خودمو گروه گندری کارمندان لایحه هم در بین مردم و پدر و مادران کار کردیم. و اگر اون نمایشی که از طریق تلویزیون می رود، پدر و مادران وقتی که راجع به مسئله مذکور اطلاعات درست می گیرند، و علاوه من خودم در کمیته کاربوزنان و اولای نزد حکومت جمهوری تاجیکستان 12 سال فعالیت کردم، از مشکلات هر یک منطقه، از مشکلات خانواده و خوب آگاه هستم. و این چیز باعث می شود که پدر و مادران امروز علاکه خودشون به همین خلاصه آمدند که پیش از شوهر دادن باید که دخترانشون رو یا
با یگان اختصاص آموزند که یعنی او تواند که دیگر اگر که ما بودو این زندگی هیچ کس کفالت نمیتید لیکن ما بودو پاشم خورد و گشته خانه آمده و سربوری دیگران شدن تأثیرش با اویله برادر یا که خواهر دیگر نرسوندن و میتواند که عروبه زندگیش خودش کشد و خودش مستقلا فعالیت کند و راجع به مسئله اون که دختران باید که در مورد انتخاب همین کسب و با کجا مراجعه کنند خودی مرکزی منطقوی ذخیروی شاهوبدین جان در اینجا اطلاع میتیند که یعنی اونها در منطقه ولایت سوخ توانند که با کجا مراجعه کنند اگر رقم های تلفن باشد مرحمت میتونید بله ما واقعا هم در اول وقتی ما لایحه را تطبیق کردن آغاز کردیم ما با مشکلات همی جلب دختران خیلی روبرو شده بودیم حتی یک حالتی بود که در مهلت قریب 5 ماه ما همگی 3 نفر جلب کرده تونستیم لیکن و بعد اون که ما تونستیم که کارهای ترغیباتی را درست برهمونیم مؤسسه تعلیمی جلب کنیم امروز خرسندی و است که شماره بالا رفت و با دستگیری به واسطه خودش گروه اداره کنی لایحه دستور داده شد که امروز شخصانی که میخوان به کسب اختصاصهای غیر عنعنوی یعنی آموزش کنند میتونن به لیسه‌های کسبی تکنیکی در شهر پنجکین در ناحیه شهرستان در شهر خوجند به لیسه‌های کسبی تکنیکی ساختمان و پلی تکنیکی شهر خوجند در شهر اسفره با لیسه کسبی نفت و گاز شهر اسفره و در ناحیه مسچو با لیسه کسبی صنعت کشاورزی ناحیه مسچو مراجعه کنند در برابر این در شهرستان بله در شهرستان هم در لیسه کسبی صنعت کشاورزی ناحیه شهرستان هم امروز ما علاقه یک گروه دختران را جلب کردیم در شهر استراوشان هم داریم و میتونند با لیسه کسبی تکنیکی مراجعه کنند در شهر خوجند با اتاق کاری ما در لیسه کسبی تکنیکی خدمت شهر خوجند واقع در محله 27 است و رقم های تلفنی ما 600 0845 است به واسطه میتونند که 44 600 0845 به مراجعه کنند تلفن کوری ما هست و من خودم به واسطه با اسیستنت خود در همین جا هستیم و در یک جایگی میتونیم که با اینجا ادوکات های گندری خودمون رو تیار کرده که داریم میتونیم همکاری به واسطه برامون شماره دختران رو هر چی بیشتر کنیم و برای بوس هم تقویت دادن ما میتونیم که از امکانات هایی که امروز رئیسیت کار بوزنان و اویله دارد بسیار زن هایی که نیازمند هستند صاحب مثال بحث و نظریه اویلوی دارند یا اینکه صاحب شغل و کسب نیستند به اونها بسیار مراجعه میکنند و ما تا مواد های تقسیماتی که در ما هست ما میتونیم دسترس کنیم توسط آنها اهالی هر چی بیشتر معلومات پیدا کند و با تلفن های باوری با ما زنگ زنند و تلفن های همه کارمندان ما هم آزاد است ما میتونیم که یا شخصا اومده مراجعه کنیم یا به طریق تلفنی ما میتونیم که تمام حجت های ضروری رو در مهلت کوتاه‌ترین تیار کنیم و دخترای با آموزش فرا گیریم بسیار خوب تشکر شرایط امروز تقاضا میکند که زنان نیز در قطار مردان به آن کسب و هنرهای مشغول شوند که سببگاری پیشبرد روزگارشان گردد از این رو لایحه تقویت تحصیلات کسبی تکنیکی و آموزش برای جامعه امروز به خصوص زنان و دختران خیلی منفعت بخش است آن کسب و هنری که در دایره لایحه آموزنده می شود در بازار مهنت خریدار دارد و بلند موست هم هست پس صدی راهی زنان و دختران نگردیده برعکس برای اسودکنی کسب و هنری نو با آنها دستی کمک دراز نمودن ما لازم است برای اشتراکتان در این برنامه سپاس تا برنامه دیگر درمان خدا پوشید خیر